فرمایو والنجم اذا هوا ما زل صاحبكم وما غوا وما ينطق عن الهوا ان هو الا وحي يوحى. یاد رکھو مجھے محمد عربی علیہ الصلوۃ والسلام کے قدم قدم تے اسا قربان تھیاں وارا اسا پنجے والدین کا ودیق محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سا محبت کرن وارا ایوں اسا جا بچہ قربان اسا جا اہل قربان اسا جا قبیلہ اسا جی سندھی قوم محمد عربی علیہ الصلوۃ والسلام تے قربان تھیاں اللہ تیار آئے. یاد رکھ جو جیس تائیں اللہ اللہ جے رسول سا محبت نہ ہے اللہ جو قسمہ سندھ سا بھی محبت نہ ہے جہیں اللہ اللہ جے رسول جی خیر خواہی نہ کئی نہ قدر کیو نہ شکر کیو نہ ان جو اللہ جو حمد کیو اے اللہ تو اسا کے مسلمان بنایو تو اسا الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اللهم صل وسلم على نبينا محمد صلى الله عليه وآله وسلم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. إن الذين يحادون الله ورسوله أولئك في الأذلين. كتب الله لأغلبن أنا ورسلي إن الله قوي عزيز. بے شک اهي جيڪي الله ان جي رسول جي مخالفت كن ٿا کائنات جی مخلوقات میں تمام ذلیل ترین اوہا مخلوقات آہے اوہے انسان آہے جے کہ اللہ ان جے رسول جی مخالفت کن تھا اولائک فی الازلین تمام ذلیل میں ذلیل شخص اوہے آہن. اللہ تعالیٰ فیصلو کرے چکو آ لکھی چکو آ تا آؤں ای موجا رسول غالب رہندا. بے شک اللہ تعالیٰ تمام وڈو قوت طاقت وارو غالب آہے. جے کے شخص سندھ کے پانجو دیس سمجھی کرے سندھ اساں جو دیس آہے اساں جو وطن آہے یقیناً سندھ اساں سبنی جے لائے اللہ جے نعمت ان ماں ایک نعمت آہے. ہی سندھ باب الاسلام آہے اسلام جو ایک قلعو آہے اسلام جو ایک دروازو آہے لیکن سبنی کا ودیق ہے سندھ تچا پوری کائنات کا ودیق اللہ ان جے رسول اساں اساں جی محبت آہے سب کا ودیق ترجیح اللہ ان جے رسول کے دین اسلام کے آہے ایں یقیناً پو ہی اساں جو وطن آہے اساں جو دیس آہے اساں جی دھرتی آہے ایں اللہ رب العالمین جا احسان ہیں اساں پاکستانین جے متھا جو ہی پاکستان اساں جو اسلامی ملک آہے ایں اسلام جے لحاظ سان الحمدللہ اساں کے اسلام تے عمل کرن جے لائے کاب پابندی نہ ہے اساں جے لائے آزادی آہے ایں پنجے ملک جے اندر ہی اساں جو صوبو سندھ جے کو آہے سو یہ ایک باب الاسلام اللہ جے انعامن ما اساں کے ایک آزادی آہے تا اساں قرآن و سنت تے عمل کیوں اللہ ہی اللہ جے رسول جی فرمان برداری کیوں اللہ جی عبادت کیوں اساں کے کوئی روکن وارو نہ ہے ٹوکن وارو نہ ہے یقیناً ہی اوہا سندھ آہے جہیں سندھ جا مانو اسلام اساں محبت کرن وارا آہن
تاريخ پڑھو تمام انگریز کے سندن سند میں حکومت کرن نہ دینی بین علاقن میں بین صوبن میں آزادی سان پہنجو حکم پہ ہلائیوں پر ہی سند باب الاسلام جڑے انگریز ان سند میں پہنجو حکم ہلائن چاہیو تے ان سند جا حر مجاہد اتھیا راشدی خاندان جا بڑا اتھیا عالم مفتی اتھیا جن انگریزن کے ہتا کا بھجائن جیرا مجبور کرے چھڑیو ہی اسلامی ملکا اسلامی صوبوا ہی دے سند جے کائے باب اسلام آئے سندھ جا مانو بھی اسلام سا محبت کا نوارا آئین اللہ رب العالمین فرمائے دو ان الذین یحادون اللہ ورسوله اولائک فی الاضلین کتب اللہ لاغلبن انا ورسلی ان اللہ قوی عزیز بے شک ہوئے جے کہ اللہ ان جے رسول جی مخالفت کندا دین اسلام جی مخالفت مخالفت کرتا حق جي علماء جي مخالفت کرتا اللہ تعالی فرمائے دو کائنات دے اندر ذلیل انسان ذلیل مخلوقات آئے اللہ رب العالمین انن مخالفن کے ذلت دکھارے کرے کائنات دے اندر اوہے مرد ہوجن عورت ہوجن ذلیل کرے نہ رستن تے گھیلیا ونجن تا جے کہ نہ سندھ جو نارو ہنی اسلام جی مخالفت کرے روڈ نے رستن تے چن تا یہ اللہ جو فیصلہ وا اولائک فی الاذلی اوے بدبخت مرد اے اوے بدبخت عورتوں جے کہ اسلام جے خلاف بکواس کن تھا اللہ تعالی جو عذاب انن کے متھا روڈن تے ان کے گہلیو ونے تو رستن تے ذلیل کیو ونے پے اولائک فی الاذلی ہی فیصلہ اللہ تعالی جو كتب الله لاغلبن انا ورسلي الله رب العالمين فرمائے تو تو کتريو بھی کوششوں کيو تے اساں سندھ فتح کندا سی مولوین کا سندھ کے چھڑائندا سی ائی اسلام واروں کا چھڑائندا سی لیکن اللہ رب العالمين فرمائے تو كتب الله انا ورسلي مو اللہ دا فیصلہ کرے چھڈیو مو لکھے چھڈیو تہی جيڪو به غالب رهندو الله ان جو رسول رهندو ۽ الله ۽ الله جي رسول سان محبت رکھن وارا هي غالب رهندا ڪڏهن به توهان جو اهو غلط خواب سچو نه ٿيندو ته اسان ان کي سنڌو ديش بنائينداسين ڪڏهن به نه ٿي سگهندو بي شڪ الله تعاليٰ قوي طاقت وارو غالب آهي لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله الا ان حزب الله هم المفلحون اي مجا پیارا حبيب محمد رسول الله صلى الله عليه وسلم نلح دے اڑی قوم کے اڑن ایماندارن کے جے کہ اللہ تے ایمان آنین تھا اخرت تے ایمان آنین تھا اللہ ہی اللہ دے رسولن تے انہن جو ایمان آ وے کدے اللہ دے دشمنن سا دوستی نہ رکھندا اللہ جے دشمنن کے اسلام جے دشمنن کے کدھیں بھی پنجو ساتھی نہ سمجھندا دوست نہ سمجھندا ہی وڈو وڈو عبرت ہے ہی اساں جے لئی نشانی آ اساں نمازی ہون جے باوجود حاجی ہون جے باوجود اہل حدیث یا اہل سنت ہون جے باوجود دین اسلام دی دعویٰ کرن جے باوجود جڑی مل اڑو موقع ایندو آ پنجی سندھ صوبے جو معاملو ایندو آ تے انن اسلام جے دشمنن نام نہاد کامریڈن جے پویا لگی کرے اوہے اساں جا حاجی اوہے نمازی اوہے دیندار انن جی سپورٹ کرے چھا چوندا ہی بیچارہ محنت پیا کن جدوجہد پیا کن سندھ جی لا
سندھ جی آزادی جلا سندھ ہوں ہی آزادا کہنگے تا آزاد کرائیو اسلام کا آزاد کرائیں دو مسلمان کا آزاد کرائیں دو یقین سا سمجھو یہ نمازوں یہ آسان جو اسلامی چہرہ کہیں کم جانا ہن منافق ظاہر دیویں دعا جنہیں بکو دین جے خلاف ہی کامریڈ جے کے سندھو دیش جو نارو ہنی اتھنڈا ہن اسانجا کئی مسلمان بھائر جے کے آئن نمازی حاجی دیندار بونن جے پویاں لگی پوندا ہن اللہ تعالیٰ انہیں جی منافقی کے ظاہر کن دعا تنے فرمائی مجھا پیارا پیغمبر کدھیں بھی انتی سگندو جے کرے کو ایمان اللہ تے آنے دو رسولن تے آنے دو آخر جے دی آنے دو وہ کدھیں بھی اسلام جے دشمن سا دوستی نہ رکھن دو لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم چون انہیں جا پیر مخالف ہو جن پٹ مسلمان آئے پیو کافر آئے چون انہیں جا پیر ہو جن یا انہیں جا بھائر ہو جن انہیں جو اولاد ہو جے انہیں جو خاندان ہو جے انہیں جی قوم ہو جے انہیں جا قبیلہ ہو جن وہ ماں پیرن کے چھڑن لا تیار تھی ویندا بھائرن کے چھڑن لا تیار تھی ویندا اولاد پٹن کے چھڑن لا تیار تھی ویندا قوم قبیلن کے چھڑن لا تیار تھی ویندا لیکن کدے اللہ ان دے رسول سان بے وفائی نہ کندا نافرمانی نہ کندا اسلام دی مخالفت نہ کندا ولو کانوا اباہم چھو نہ انہن جا پیر ہوجن تبرانی فی الکبیر میں تفسیر دے اندر دسو اے صحابہ کرام جے کے اساں جا ائمہ ہوا جے کے اساں جا امام ہوا جے کے اساں جا اگوان ہوا جے کے اساں جا رہنما ہوا جے پیارے پیغمبر جا صحابہ شاگرد ہوا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم انہن کے دین اسلام سکھارے ہوئے انہن دے دلن میں وطن جی بھی محبت ہوئی دھرتی جی محبت ہوئی مکے میں رہن وارن جی محبت مکے سا ہوئی مدینے میں رہن وارن جی محبت مدینے سا ہوئی یمن میں رہن وارن جی محبت یمن سا ہوئی پہنجی دھرتی سا محبت رکھن وارا ہا لیکن ہمیشہ انہیں ترجیح اللہ انہیں جے رسول دین اسلام کے دینی ہی وَلَوْ كَانُوا آبَاءَهُمْ بدر جو میدانہ اللہ جے رسول جو صحابیہ ابو عبیدہ بن جراح ابو عبیدہ بن جراح ہوا امین الامت آئے ان امت جو پیارے پیغمبر فرمائے ہر نبی جو کو نکو قابل اعتماد ساتھی ہوں دوا ہر نبی جلا حک نہ حک امین امت میں ہوں دوا پار فرمائے ہوں موجی امت میں موجو قابل اعتماد ساتھی موجو صحابی موجو امین ابو عبیدہ بن جراح جائے کہ اللہ جے رسول اشرح مبشرہ میں شامل کرے جنت جی بشارت دنیا اوہ ابو عبیدہ بن جراح بدر جو میدانا ایکڑے پاسے ہتھ میں تلوارا ایک پاسے مسلمان ان جو پیو کافرا اسلام جو مخالف اسلام جو دشمن رسول جو دشمنا ایک دفعہ حضرت ابو عبیدہ بن جراح بچا تا کرے ویو ہدا والدا کی قتل کیا بیو دفعہ سامو آیو تیو دفعہ چون لگو مجا اللہ اج وڈو مجو امتحانا مجی آزمائشا ایکڑے پاسے محمد رسول اللہ اسلاما بے پاسے مجو والدا پیوا پر جے کدے ہانے پیو کے معاف کندس اسلام کے نقصان پہنچندو اللہ دے رسول کے نقصان پہنچندو ان وقت ان پنجے پیو تے تلوار ہلائے ان جو سر ان دھڑکاں جدا کرے چھڈیو اللہ فرمائے او مجھا پیارا پیغمبر یہ تے ایماندار یہ تے مسلمان یہ تے دین سا محبت رکھن والا یہ تے پنجی دھرتی وطن سا محبت رکھن والا لیکن سب کچھ قربان کندا اللہ ہی اللہ دے رسول کے ناراض نہ کندا ولو کانو آباہم او ابناہم چھولو ننجا پتہ ہو جن تفسیر جے اندر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جے گیاں پتہ آئے ہوا پتہ انہ وقت کفر میں آ ابو بکر پہلے مسلمان آ پتہ انہ کافر آ انہ وقت جنگ جی حالت آ حضرت ابو بکر صدیق جے ہتھ میں تلوار آ پتہ کے تلاش پہ کرے عبد الرحمن آ یا بھی روایت میں عبداللہ انہ انہ ماں کو ایک مسلمان نہ تھے ہوئے ہتھ میں تلوار آ ابو بکر تلاش پہ کرے مجا اللہ اج مجھے آزمائش امتحانا چا محمد رسول اللہ ان کے دین کے اللہ سا ودیق محبت تو کیا یا پٹا اولاد سا ودیق محبت تو کیا لیکن اللہ تعالی ابو بکر پی جے ہتھن ما پٹا کے تے بچائے ورتو او پٹا تے حلی اسلام قبول تو کرے اللہ فرمائے تو ہی اوہے تھا مومن اوہے تو ایماندار جے کے اسلام سا محبت رکھن والا اللہ ہی اللہ دے رسول سا محبت رکھن والا کوئی ان جا مخالف پی
ديار اچھو نوجن پوٹ اچھو نوجن بھائر اچھو نوجن مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ جنگ جو میدانا سامو بھاو تھو اچے ان سا مقابلو تھیوا سگو بھاوا مصعب بن عمیر روندے چوے تو مجا اللہ اج مجھے حتم میں تلوارا آزماش امتحانا مکھے آزمائیو پیو ونے بھاو جی محبت ودی کا ہے يا اسلام جي محبت وديك آهي ان وقت بھاو کي قتل ڪئي تلوار هلائي هو قتل ٿي ويو كفر جي حالت ۾ مري ويو الله فرمائي ٿو ڇو نه انهن جا ڀائر هجن او عشيرتهم ڇو نه انهن جو خاندان هجي قوم هجي قبيلا هجن پر هو اسلام سان وديك محبت ڪرڻ وارا سيدنا عمر بن خطاب رضي الله تعالى عنه جي خلافت ۾ سيدنا عمر رضي الله تعالى عنه جي خلافت قال ۾ جڏهن الله جي رسول صلى الله عليه وسلم جن وٽ موجود آهن غزوه بدر وارو واقعو آهي غزوه بدر ۾ جيڪي قيدي آيا هئا انهن جي لاءِ حضرت عمر رضي الله عنه ڪهڙو فيصلو ڪيو آهي الله جا رسول هن کي آزاد نه ڪيو هنن کان فديو نه وٺو هنن کي هر هڪ کي پنهنجو رشتہ دار هٿ ۾ ڏيو ته الله تعالى آزمائي ٿو ڏسان مجهي دين سان هنن جي محبت آهي اسلام سان محبت آهي يا رشتہ دارن سان وڌيڪ محبت آهي هر هڪ پنهنجي پنهنجي رشتہ دار کي قتل ڪري الله فرمائي ٿو اهي اٿو مؤمن لا تجد قوم يؤمنون بالله واليوم الآخر يغادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان الله تعالى انهن جي دلن تي ايمان لکھي ڇڏيو آهي الحمد لله الله جي توفيق سان الله جي مهرباني سان اسان هتي سند ۾ رهڻ وارا مسلمان آهيون الله تعالى کان اها ئي دعا آهي الله تعالى اسان جي ايمان کي مضبوط ڪري اسان اسلام تي پابند رهون استقامت ڌاريون يقينا ان آيت ۾ اسان جي لاءِ وڏي عبرت آهي هڪڙي پاسي رشتہ دار هڪڙي پاسي ڀائر هڪڙو ڀاء قوم پرست آهي قوم تي جان ڏيڻ وارو آهي ٻيو ڀاء اسلام سان محبت رکھڻ وارو آهي رشتہ دارن ۾ بي آهي ڀائرن ۾ بي آهي وڏو امتحان ته ان جڳهه تي هوندو آهي هڪ ئي گھر ۾ ٻن جا ذهن تبديل هجن هڪڙو اسلام جو دشمن آهي ٻيو اسلام سان محبت رکھڻ وارو آهي الله تعالى ان کرے سمجھایو آ تے یاد رکھو تواجا بھائر تواجو اولاد تواجا پیر تواجو خاندان تواں کے پیارو ہوجے لیکن سب کا پہری اللہ ان کے رسول سا محبت ہوجے دین اسلام سا محبت ہوجے یقینا ہی سندھ اسا جو سندھ باب الاسلام ہے اسا پنجی ان دھرتی سا محبت تا کیوں تھا پر یاد رکھو ان کا ودیق اللہ ہی اللہ کے رسول سا اسا کی محبت آ پنهنجي سنڌ کان وڌيڪ الله ۽ الله جي رسول جي دين سان محبت آهي الله جي رسول صلى الله عليه وسلم جن کي مڪي سان محبت هئي يا نه جڏهن مل مڪو باغ ڇڏيون پي روندي روندي نڪتا ها اکين مان لڙڪ جاري ها ۽ مجا الله تون به ڄاڻي پيو ۽ مجا مڪا مجهي ڌرتي هئي مونجو ولادت تنهنجي هن زمين تي ٿي هئي اڄ تنهنجي رهڻ وارن مونکي مجبور ڪيو آهي الله جا رسول وڃڻ نه پيا چاهين پنهنجو وطن پنهنجي ڌرتي نه پيا ڇڏڻ چاهين پر الله اسلام دين وطن کان ڌرتي کان وڌيڪ عزيز آهي وڌيڪ پيارو آهي ياد رکو اللہ جے رسول صلی اللہ علیہ وسلم جن تے ہی ہک سندھ تا چھا اس سندھ جی پوری قوم ای عوام ہزار سندھ ہو جن مجھے محمد عربی علیہ الصلوۃ والسلام جے انن قدمن تے قربان جے کے قدم ان زمین کھا وٹی راتو رات میں ستن آسمانن جو سیر کیوں سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام ای ہک سندھ تا چھا ہزار سندھ ہو جے مجھے محمد عربی جی 63 سال ان عمر تے قربان جے عمر جو رب کریم قسم کھیو لا امرک انہم لفی سکرتہم یعمہو
هي تونجي موجي سند هيك تچا هزار سند اوجن مجھے محمد جي ان چہرے تے قربان جن چہرے دے بارے میں اللہ فرمایو والضحى والليل اذا سجا ما ودعك ربك وما قلا مجھے محمد عربی تے هي هيك سند تچا هزار سند قربان اوجن جن زلفن جو اللہ قسم کھيو والليل اذا يخشى ما ظلم والليل اذا يخشى والنهار اذا تجلى وما خلق الذكر والانثى هي هيك سند تچا هزار سند هجن مجھے محمد عربی علیہ الصلات والسلام جي انن اکھن تا قربان جن جلا اللہ فرمایو ما زاغ البصر وما طغى لقد را من آیات ربه الكبرى هي هيك سند تچا ساری هزار سند هجن مجھے محمد عربی علیہ الصلات والسلام جي ان پوری زندگی تا جہیں زندگی میں اللہ رب العالمین فرمایو اے پیارا پیغمبر تجھے زندگی جو سارو اخلاق سارو خلقی قرآن گواہ ہوا قرآن شاہدہ انہیں مجھے محمد عربی علیہ الصلات والسلام جے زبان سا ایک سند چھا ہزار سندو قربان ہجن جے کہ محمد جے انہیں زبان جے بارے میں اللہ فرمائے والنجم اذا ہوا ما زل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحا یاد رکھو مجھے محمد عربی علیہ الصلات والسلام جے قدم قدم تے اسا قربان تھیانا وارا اسا پہنجے والدین کا ودیج محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سا محبت کرنا وارا آئی ہوں اسا جا بچہ قربان اسا جا اہل قربان اسا جا قبیلہ اسا جی سندھی قوم محمد عربی علیہ الصلات والسلام تے قربان تھیانا اللہ تیار آئے یاد رکھ جو جیس تائیں اللہ اللہ جے رسول سا محبت نہ ہے اللہ جو قسمہ سندھ سا بھی محبت نہ ہے جہیں اللہ اللہ جے رسول جی خیر خواہی نہ کئی نہ قدر کیو نہ شکر کیو نہ انہیں جو اللہ جو حمد کیو اے اللہ تو اساں کے مسلمان بنایو تو اساں جے رہنمائی جلا پیارو پیغمبر موکلیو انہیں جو اساں قدر نہ کیو مکے بدھائیو ہی چھا قدر کندا اساں جے ان صوبے سندھ جو یا ان دھرتی جو ہی توان کے غلط بدھائے اسلام جی مخالفت کرے چوندا سندھ آزاد کرائندا سی سندھ ہوں ہی آزاد الحمدللہ سندھ میں کا کو قید کونے کو کا پابندی کانے کا ہنن جی اصلی خبیث نیت ہی ہائے تا اسلام جو نالو نہ ہوجے اسلام جو نالے وٹھن وارو نہ ہوجے یقینا نیت کدھے بھی نہ تھی سکندو اللہ وعدو کیو تا یقینا اللہ ہی اللہ دے رسول سا محبت کرن وارا اوہے پہلی محبت دین سا اسلام سا اللہ سا رسول سا کندا ان کا بعد میں پہنجے وطن سا پہنجی دھرتی میں رہن وارا ان جو خیر خواہ تھی کرے ان جی بھی اصلاح کندا ان سا بھی محبت کندا اللہ تعالی کا دعا ہے اللہ رب العالمین اساں کے حق ای سچ سمجھنے کی توفیق عطا فرمائے و ما علینا